دکان بند کن، شکر نی، شکر کم کتن، چاہ ما کتن، چاہ بلے سک زاراں۔ دکان بس تو بیمہ یار پر کار نہیں۔ ہاں، واجہ دگہ وہدے بوتگ کہ شاعر ءَ گوشتہ، موسمی ساچان اتکگاں ترمپانی تپیں، ہار کتا کئورا ترانگانی دپ ماں دپ۔ واہ استاد، واہ۔ انو ہرچ علاقہ تو جست کشی پلانیا و پلانیا پجیگا تپیں۔ آو نا۔ اگر روچ بہ بی گوشی شپیں۔ ایش چاہن دوگا سنگتاں، یک چاہے مانے۔ آ ٹیٹ زاریں۔ ہر کجام سنگتے ونڈا کپ، آئیا ٹیٹی پکنکی پریں۔ اوئے مارا قبول نہیں۔ ہاو۔ سک شیرکنی وا۔ آہا۔ بینگی وا۔ چوشی شیرکنی؟ منی گوما چوشی شیرکنی ورگ نبی۔ شیرکنی بچا، گونی آتم توکا ٹال آتم سک وش۔ ہمت کا مارے، تو تیگا بوار چطور ہے مارے؟ سک شیرکنی تو شر گوشے لوٹ لیچگاں وا۔ جماعت تو وتی چاہ نولت کت سیڑا ایریں۔ اے شتر ڈنا ظاہر ہمودا۔ اے چا لچتگاں تو پیالہ دیما۔ اے وڑی شیرکنی چاہ ورگ بی۔ مانی بنی برا شیرکنی۔ بوری۔ سک شیرکن۔ گندگا چہ ظاہر شکر لچتگاں گو۔ تو گٹی بوری۔ چی وارت؟ چاہ؟ پورا بیگنگی نہ آئی۔ چاہ برے روانی بیوت دینا۔ منی حال تا۔ گڑا تو وتی کا وچ چی دگہ وڑا یک کے رہی رے۔ مارا و شکر کو بیماری آ گپتا، من شکر نہیں چاڑی نہیں سرا۔ گڑا ما وتا خوشیں شیرکیں چاہ نہیں ورگا۔ چا؟ جمادر تو ہمت کن۔ جمادر بورے۔ منی نہ وری دا نشی ایر کے بڑا واپس کنے۔ نوک وا مرد نوک گلا۔ چا مرد ای وڑا شیرکن کن، ایک بار سرش و دنیا شکر ہمیں پیالان تو۔ من پیالان۔ بے اندازہ۔